ሰላም ክብረት ፋሚሊና ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ከመይ ኣለኹም? ኣነ ኳ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ከም ሰላም ዘለኽዎ ከዓ ሰላም ክትኮንለይ ናይ ኩሉ ግዜ ቶመይቲ ክብረት ፋሚሊ እምበርከስ ናይ ሎማዓንቲ ከዓ ብጣዕሚ ፍልይ ዝበለት ቪድዮ እያ ደስ ከም ትብለኩም በዓልቲ ሙሉእ ተስፋ እየ ማለት እዩ እና እታ ኣፕሊኬሽን እሳ ባዕላ ኮይና ግን ከዓ ልክዕ እቲ ጽሑፍ ኣፈላላይ ስለ ዘለዎ እዩ ኩሉ ነገር ኣፈላላይ ዓይነት ፎቶ ንሰርሕ ለና እቲ ጽሑፍ ኣፈላላይ ዘለዎ እምበር እታ ኣፕሊኬሽን እሳ ባዕላ እያ ማለት እዩ። ኣብዚ ሓሳባት ኣብ ቲክቶክ ድኺ ተቀናወሪ ኣለኺ ወይ ከዓስ ኣብ ምንታይ ከተቀናወሪ ኣለኺ ነገር ነገር ስላነ ትብሉኒ ከዓ እታ ኣፕሊኬሽን ባዕላ እያ ኩሉ ነገር ዝሰርሕላ እታይ ማ ኣፈላላይ ዘለዎ እቲ ጽሑፍ ብቻ እያ ኣፈላላይ ዘለዎ ማለት እዩና ብሕልፊ እዛ ፈረስ ሒዝካ ተስኢልካ ዘላ ብዙሕ ሰብ ስለ ዝሪኣ ኣሎ ኣብ ቲክቶክ ዲያስ ወይ ከዓ ቪድዮ ስርሕልና ለልክና ንሓተይ ላካትክን ያ ብዓብዩ ዝሰርሐልኩም ንኹዛ ቪድዮ ማለት እዩ ኣብ ቲክቶክ ኣይኮነን ኣብታ ኣፕሊኬሽን ባዕላ እያ ትስራሕ እና ከመይ ጌራ ከም ትስራሕ ከዓ ክሰርሐልክን እየ እታ ጽሑፍ ቀላል እያ ናይ ሎማዓንቲ ከይተጋገኽን ጽሒፍክን ወይ ከዓ ኮፒ ጌርክን ወሰዳ እሞ ተጠቃማላ ክለኪን ደለይ ኩለሁም ፋሚሊታት ማለት እዩ እና ላኡ ከብለኩም እየ ቅድሚያ ናዛ ቻናሪ ሓዲሽ ዝኾንኩም ላይክ ሼር ሰብስክራይብ እናገበርኩም ቤተሰብኩኑ ቤተሰብ ከዓ ከምቲ ልሙድ ሃናፂ ርኢትኩም ኣይፈለና ክለኩም ይደሊ እና ላኡ ከብለኩም ሰናይ ጻንሒት ቅድሚ ሁሉ ላብ ፕላስተር ኢና ንኸይድ ማለት እዩ ቅድሚ ከለ ላብ ዘ ፕላስተር ንኻድ ፕላስተር መስከርና ጅማል ኢልና ንጽሕፍ ጅማል ኢልና ጽሓፍና ኦፖዚት ማጸለያ ካብ ኦፕን ንብላ ማለት እዩ እዚ ኦፕን ኣንም ሰልከዋ ስለ ኣውርደ ያልጸናሑ ወዲያው ኢላ ባዕሉ ክወስዳኒ هذا عايزة أيح ملكة كيرالكم له أجان واحد كاو خمزي له ما تقلي مالتيو كاو أوزني بلاس ويكع مدمار ملكة أزيان واحد كاو جرالي ليفل نيوزي ناي جرال ملكة نو أزيان واحد مالتي كاو لك لوزي وسيدني لو ناجرال فوتو دس لأنك مرت مالتيو እና ካብ ገራለኩም ኣቸኹም ደስ ለለኩም ፎቶ ማረጅኩም ወዲያው ባዕሉ ስኢሉ ክሰደልኩም ማለት እዩ እና ከዚ ካብ ገራለይ ፎቶ ደስ ለለነ ማረጅ ከየ ለአነት ወላ ብና ዓለሽ ትሞክሮ ካውዚ ዳውን ይውላ ማለት እታው እቲ ጽሑፍ ስለ ጽሒፈ የዝመጻኹ ኣዝያ ማጽ ፖስት ፍላይ كو زاناي ريكارد ملكتنا أزياء كون إشتين وطبيو تشوكرنا مالتي زي نورمال شواخاص لازدلك نشتن من رقاق عيد الليو فاتينكم عايتو بصع شواخا بدن بيحاتت مالتي كزي و كان زي عقيرو فتل على سديد لأنه مالتي ساريه بدن بقى عندي قليليو بدن بيتردهم كسامة أرشاء الصحف تيتجاوهم عند حركوا بالكم ووقع صحفكم بدن عند حرتيت ولا حنت قالت تتجاوهم ممكن كسر حي خالي مالتي إنه تصحف تيتجاوهم كوبي غيركم عند حر مالتكم ممكن بدن كم تجيرو فوتو سل فوتو سيلك سدلكم يخاليو مالتي فاميلي كاو از حسات كم غيرنا سيف كنغورنا خيلترو بنيكاتكم صحف كونو خماصيو ناتيجن اوزني املكت ወይ ከዓ ዛ ያህመልክ ዝገበረልኩም ነው እዛ መልክት ዚያና ማለት እዩ ካው ኦፕን ክለኒ ካው ላይና ነው ጽመስልኩም ላው ጋራል ነው ጽ ካው ጋራል መስወጻና አዚያና ዛፈቶ ማለት ከምዚ ኢላ ጸንሐና ኣብ ገራሊና ብጣዕሚ ይቀሊል ፋሚሊ ማሽ ለሆነ ስራሕሲ ክሳው ተሞክሮ ብጣዕሚ ከቢድ ይመስል ዝስማዓካ ተሞክርካየ ግን ብጣዕሚ ይቀሊል ኩሉ ነገር ማለት እና እቲ ጽሑፍ ኣብ ኮመንት ገድፈልኩም እየ ተይተጋገኹም ብደንብ እንድሕር ጽሕፍኩሞ ወይ ኮፒ ጌርኩም ተወሲድኩሞ
ልክ ከምዚ ገይሩ ፎቶ ሲሉ ክሰድልኩም ይባዕሉ ማለት እና ከው ደማ እንድሕር መረዳእ ታዊኩም ኤዱ ጋለ በዝና ፍቅር ኢልኩም ብውሽጢ መስመራት ኢልኩም ነፀይገማው ልክ ሕግዘኩም ይኽእል እየ ማለት እዩ። እቲ ጽሑፍ ግን ኣብ ኮመንት ገድፈልኩም የተጋግኩም ጽሐፍዎ እና ናኑ ማዓንቱ መደውና እዚያ ትመስል بخالي ما دايك ساز ما تقولكم نازع channel حدث زخونكم لايك شير سبسكرايب بمقبار بيسكونو بيسكا كم تلمودانا زريتكم أي فلين نخلقكم دالي بخالي ساز ما تقولكم باي فاميلي من قدهم يقنع انكفات كاب قدميهم يوجد حبال صاحب البعال كفوهم ما يربح حب قدميهم نستنبر برهان زخلف عن كافي بحيل أملاحكم يوجد تساغرو دا أمبراي تترفو صباحناتكم يامو بحاقوت صنو سسنو ماليسكم سوودو نبعز زبلا خابعين تخص الرقي منابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاكم بإنقاع قرعات يدبس معالت حاقوسكم تمصا مواعلاون ينواح أبدقيتات يرحو زيت عدس أدقى موائل دمغت تخونالكم زحالفكم ويا أكل يمو مملاس يخونالكم زحالفكم ما من قد مكرا دقينكم نخيت من الأسواء أسرا يصور أسرفنا تايم مندب أتاقم طعم صناصل نقوم موز وقحتا تلمبلن ورحات إللتاقم قنا كالتفات ببصر بوحايز مدرخم كتزمرو بنفاس مبراقكم كتحبنو أب سوحتات هاقركم كتعندرو أب انباتات وصيكم شقعوت كتبصرو من قدهم يقنع انكفات كاب قدميهم يوجد حبال صاحب البعال كفوهم ما يربح حب قدميهم نستنبر برهان زخلف عن كافي بحيل أملاحكم يوجد تساغرو دا أمبراي تترفو صباحناتكم يامو بحاقوت صنو سسنو ماليسكم سوودو نبعز زبلا خابعين تخص الرقي منابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاكم بإنقاع قرعات يدبس معالت حاقوسكم تمصا مواعلاون ينواح أبدقيتات يرحو زيت عدس أدقى موائل دمغت تخونالكم زحالفكم ويا أكل يمو مملاس يخونالكم زحالفكم ما من قد مكرا دقينكم نخيت من الأسواء أسرا يصور أسرفنا تايم مندب أتاقم طعم صناصل نقوم موز وقحتا تلمبلن ورحات إللتاقم قنا كالتفات ببصر بوحايز مدرخم كتزمرو بنفاس مبراقكم كتحبنو أب سوحتات هاقركم كتعندرو أب انباتات وصيكم شقعوت كتبصرو من قدهم يقنع انكفات كاب قدميهم يوجد حبال صاحب البعال كفوهم ما يربح حب قدميهم نستنبر برهان زخلف عن كافي بحيل أملاحكم يوجد تساغرو دا أمبراي تترفو صباحناتكم يامو بحاقوت صنو سسنو ماليسكم سوودو نبعز زبلا خابعين تخص الرقي منابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاكم بإنقاع قرعات يدبس معالت حاقوسكم تمصا مواعلاون ينواح أبدقيتات يرحو زيت عدس أدقى موائل دمغت تخونالكم زحالفكم ويا أكل يمو مملاس يخونالكم زحالفكم ما من قد مكرا دقينكم نخيت من الأسواء أسرا يصور أسرفنا تايم مندب أتاقم طعم صناصل نقوم موز وقحتا تلمبلن ورحات إللتاقم قنا كالتفات ببصر بوحايز مدرخم كتزمرو بنفاس مبراقكم كتحبنو أب سوحتات هاقركم كتعندرو أب انباتات وصيكم شقعوت كتبصرو